دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ مروچی ما گپ کناں بلوچ راجی جنز ءُ لیڈرشپ ءِ سرحال ءِ سرا۔ ما انچو کہ چاراں کہ بلوچ جنز ءَ را، بلوچ جنز ءِ عمر کسان نہ ایں، بلے بلوچ جنز ءِ مروچی تک کہ ہستیں دنیا ءِ تہا بلوچ ءَ وتی آجوئی جنز یا کہ ہما بلوچ کہ وتی ہستی ءِ جد ءُ جہد کنگایاں، آ چے کساس ءَ تک کامیاب بوتگاں۔ اگاں کامیاب نہ بوتگاں، گڑا ہما نزوریانی وجہ چے بوتگاں؟ ایشی چہ پیش کہ مئے وتی بلوچ راجی جنز ءِ سرا یا کہ بلوچستان ءِ سرڈگار ءِ لیڈرشپ ءِ بابت ءَ ہبر ءُ حال بکناں، بلے ما زانگ لوٹاں کہ لیڈرشپ وت چیار گوشاں، دنیا ءِ تہا کجام جنز ریکگنائز بوتگاں کہ آیاں وتی آجوئی یا کہ وتی منزل گپتا، یا ہما لیڈرشپ کہ ہستاں دنیا ءِ تہا آیانی کوالٹی چی بوتگاں؟ گڑا مئے سرڈگار ءِ یا بلوچ لیڈرشپ آیا ہما معیاراں پورا کنگ ءَ یا اناں؟ مئے ہما نزوری یا کہ ہما لیڈرشپ ءِ جند یا کہ ہما ویژن کہ ہستیں یک قومے ءِ یک راجے ءِ نمائندگی کنوک ءَ را بہ بیتیں، آ چہ حد ءَ تک مئے سراؤنڈنگ ءِ سرا یا مئے زمین ءِ سرا یا مئے چاگرد ءِ سرا کہ ایگزسٹ کن یا پیدا بی، بابت ءَ مرچی ما گپ کناں۔ مئے تران مراگش ءِ مہمان واجہ شبیر احمد بلوچ کہ وت یک سیاسی نبشتہ کارے ءُ ہست، یک جوانیں دانشورے، زانتکارے۔ منتوار واجہ شبیر بلوچ کہ شما ہستیں مئے دیوان ءَ، ما ترا جست کناں بلوچ راجی جنز ءِ بابت ءَ کہ مئے جند ءِ جنز ءِ نزوری چی آں یا بلوچ لیڈرشپ وت پرچا بلوچ ءَ روچ مروچی ءَ تک یک لیڈرے پیدا کرت نہ کرتا، توری آ پارلیمنٹرین بہ باں یا کہ آجوئی پسند بہ باں۔ دومی نیمگ ءَ ما پدا کائیں کہ اولی جست منی ہمیش بیتیں کہ دنیا ءِ تہا، دنیا وت لیڈرشپ ءَ را کجام سنگ ءُ پارسنگانی تہا تور کن یا تو چے گوشت کنے کہ انٹرنیشنل حوالے ءَ، عالمی سطح ءَ یا کہ لیڈر ءِ جند ءَ وت دنیا چون ڈیفائن کنتیں کہ لیڈر ءِ جند چی ہے یا ہما چی ہے، ایر مان بہ بن کہ لیڈر گوشگ بہ بی یک قومے ءِ؟ منتوار شمس بلوچ کہ تو مارا موقع داتا ما وتی خیالانی اظہار کنگا آں۔ بالکل تئی اولی سوال ایش انت کہ لیڈرشپ چی ہے؟ من گوشاں کہ لیڈرشپ ءِ جند است انت کہ شپ یک منا چی سمندری بہ بی یا کہ آفتا کہ ہما کشتی یے یا کہ یک شپ ءِ جندے کہ آرا یکے زوری شی جاگہ یک منزل یا تو دومی منزل ءَ با۔ انچو کہ لیڈرشپ، لیڈرشپ ءِ معنی ای ہمیشی کہ آ یک قومی ءَ را شہ یک، شہ تہاری ءَ روشنی ءَ بہ با، شہ یک اسٹیج یا دومی اسٹیج ءَ بہ با۔ آ اگیں بدحال ایں، آ اگیں غلام ایں، آ اگیں غربت ءِ شکار ایں، بے روزگاری ءِ شکار ایں، تنگی ءِ شکار ایں، آئی اے حالت ءَ بدل کن، آرا نوکیں حالتے بداں، شہ جاگہ شہ دومی جاگہ بہ با۔ ہمیشی ءَ تو گوشن شپ، لیڈرشپ، آ لیڈرشپ ایش ایں۔ پدا لیڈر ءِ بھی چیزے کوالٹی باں کہ آ لیڈر گوشگ بی سے۔ لیڈرشپ ءِ اولی کوالٹی کہ گوشگ بی گوں کہ آئی ءَ تا گوشن کہ ایسے کہ تئی مثلاً بانی کہ است انت ویزا ءِ، آ گوشگ انت کہ یک لیڈرے آرا تقریباً کہ لوٹی آرا 40% وتی جند ءِ تہ انویسٹ کنگی انت کہ آرا وتی جند ءَ چارگی کہ واقعی ما وتی ہما شبیر ببخش، ویزا ءِ بانی کجام ویزا؟ ہمے کارڈ ویزا ءِ گپ ءَ؟ کارڈ والا ویزا، ڈی ہوک آئی فاؤنڈر ہے، نام ہے ڈی ہوک، ویزا ءِ فاؤنڈر ہے، ہمائی داتا کہ یک لیڈرے آرا کہ است انت آرا تقریباً 40% وتی جند ءِ تہ انویسٹ کنگی ہے۔ کہ آرا اے چارگی ہے کہ واقعی آتا 40% ٹائم کہ واقعی آ لیڈ کرت کن، آئی تہا ہما کوالٹی، ہما صلاحیت ہستن کہ لیڈ بکن ایشیاں۔ ہمانا لیڈر ایشی کہ آ لیڈر ءَ یک ویژنے بی، ہمانا ایشی بی، بغیر ویژن ءَ لیڈر دیما شت نہ کن۔ آ ویژنے بی اور ہمیں ویژن ءَ چونکا ٹرن کن انٹو ریئلٹی، وتی ویژن ءَ یک حقیقت ءِ روپ ءَ دا ایشی ءَ۔ گڑا لیڈر یک کوالٹی ایشی بی۔ لیڈر ءِ دگہ دومی کوالٹی بی کہ آ لیڈر، ریئل کہ لیڈر بی، پدا لیڈر ءِ تہا و ہما پولیٹیشن ءِ تہا بی باز جاگہ فرق نہ کنگا ایشاں۔ آ ریئل لیڈر مخلوق ءَ امپاور کاں، مانا آئی جند ءِ کرا و پاور نہ بی کہ منی جند ءِ کرا طاقت ءَ، منی جند ءِ کرا پاور گندے، مئے مخلوق کہ ہر وقت نازانتی و ناپوہی و ناسرپدی ءَ یک کرا 50 مردم گوں، یک کرا 10,000 مردم گوں، بس لیڈر ءِ، بس من پاور ءِ۔ اے پاور نہ، ایشی قومی ہما کہ تو ہما سنگ و پارسائنی تو گوشے تو ہلکا چکے گپ کنگا ہے، گوں ہما شاہم تک کہ تو تولے، گڑا اے پاور نہ، پاور لیڈر ءِ جند و نزوری آ دومی امپاور کا ایشی ءَ۔ پدا لیڈر ءِ جند ءِ کہ است انت کہ لیڈر ءِ جند فالوور نہ لوٹی کہ من چی گوشے کہ منا فالوور بی بی، وتی ٹائم ءَ ظاہر نہ کئے نہ کن کہ من بری فالوور درگیجاں، منا فالو فکنا اور مارچی کنی ہما حساب ءَ پکا۔ آ یک پرپز ءِ، یک مقصد ءِ، یک ڈسپلین ءِ، یک، تو چی گوشے، جوز چیز چست کن، یک آئیڈیا ای داں، یک خیال ای داں، یک لیکہ ای داں۔ آ گوشی کہ ہمارا پدا مخلوق فالو پکنا اور ہمارا دیما ببرا ایشی ءَ۔ آ وتی جند ءَ مانا ایشی کہ زیادہ دمب ای نہ بی کہ منی فالوور پنچاں، دہاں، لکاں، دو لکاں، آ اے چیزاں نہ کن ایشی ءَ۔ اور لیڈر ءِ پدا دومی یک کوالٹی اے ہستیں کہ لیڈر ءِ جند کہ ہستیں آ مطلب وت کہ لیڈر کہ است، حقیقی لیڈر بی بی، آ وت کریکٹر ءَ گوں زندگ ءَ۔ آ مطلب ہر کریکٹر بی اور آئی جند کریکٹر ءَ آ اے نہ گوشی کہ کجام چیز پاپولر ہے، کجام چیز مشہور ہے، ما ہمائی سرا رہی۔ آ بلکہ ہما چیز ءَ رو کہ پرنسپل ہے، آئی اصول، آئی تا پرنسپل ءَ ہما وتی اسٹینڈ ءِ سرا بی۔ اور عام پولیٹیشن ءِ تہ ایش کہ آ پاپولر چیزانی تہ بی، یک چیز پاپولر ہے، پاپولر ءِ معنی ایش درو مخلوق ہما چیز ءَ، مخلوق ہما ٹرینڈ ءِ دمبا ریگا۔ گڑا لیڈر آ ٹرینڈ ءِ دمبا نہ رو، آ وت ٹرینڈ میکر یا وت ٹرینڈ جوڑ کن، آ وتی وت کن، آ بوت کن باز جگہ تنہا بی، باز جگہ یک بی، بلے آ پاپولر ہما ڈیسیژن انی تہ نہ رو ایشی ءَ۔ جی، عموماً ما تئی گپ ءَ کمو کاٹ کناں، چونکہ مئے بنیادی صورت ءَ ما گوشگ کہ ہما پرائمری لیول ءَ چہ چیز ءَ سرپد بوگ لوٹاں۔ تو پیسر گپ ءَ ات ئے کہ ویژن ءِ تو گپ ءَ ات ئے کہ کریکٹر ءِ حوالے چہ پیسر تو گپ ءَ ات ئے کہ ویژن بہ بیت۔ تو ویژن ءَ تو چون کلیئرفائی بکن ئے، تو چون ایشرا ڈیفائن کن ئے، مارا چون سمجھارین ئے کہ ویژن ءِ جند چی ئے؟ ویژن ءِ جند ایش کہ یک لیڈرے ءِ تہ ہما ایبلٹی، صلاحیت بی کہ آ لیڈر انویزیبل چیز ءَ گندی۔ انویزیبل چیز ایش کہ آرا دگہ دومی کس دیست نہ کن۔ آئی تہ وت یک انچیں صلاحیتے بی، قابلیتے بی کہ آ یک انویزیبل چیز ءَ گندی اور ہما انویزیبل چیز ءَ پدا حقیقت جوڑ کن۔ مطلب وتی ہمے ویژن ءَ حقیقت ءِ روپ داں ایشی ءَ۔ بیت کن آ مخلوق ہم جنرل پبلک دنیا ءِ تہا یک ہمے بلوچستان ءَ نہ ہر جاگہ چارے 95%، 96% آپ پاپولر کہ یک چیزے بی ہمائی دمبا کپی، ہمارا چاری ایشی ءَ۔ آئی مثال ما ہمے وڑا دئیں کہ ایشی ءَ آ یک روچے مطلب یک کسانیں واقعہ بی، آئی ہما چو یک تو بمبئی اسٹاک ایکسچینج ءَ چارے یا کراچی اسٹاک ایکسچینج ءَ چارے یا کہ تو ہما دومیانی چارے، گندے ایشانی تر روچی گراوٹ کہ ہرچو یکدم مندی کہ جیل رو، پدا یک کسانیں واقعہ بی ازوزو برز رو، گڑا جنرل کہ پبلک بی، مخلوق بی، آ واقعہ انی سرا بی، آ کسانیں واقعہ بی، گڑا آ باز، مطلب آئی فیور کہ بی، آ باز خوش بی، آئی ہما ہمیشہ باز برز ریں۔ آ پدا کم ہے، 4 روچ، 5 روچ یا 10 روچ ہے۔ یا کسانی چیزی بی مایوس بی، گندے مایوس بی سرنڈر کا، مایوس بی وتی ہما موقف ءَ یلہ دا، مایوس بی وتی رائے یلہ دا۔ ایشیں چہ آرا ویژن نیست، آ دوریں چیزا دیست نہ کن۔ بلے لیڈر تو شاہی آ وڑا نہ، لیڈر تو باز دوریں چیزا گندی، آ اسٹیٹسمین بی، آ باز دور گندی، 100 سال ہے، 200 سال ہے، 50 سال ہے، گڑا ہما حساب ءَ کہ وتی پروگرام ءَ داں۔ ہمیشی مطلب تئی گوشگ ایش کہ نہ صرف زمین ءِ سربرا بلکہ زمین ءِ جہلا چی بوگا ایں، بالکل۔ چپ و چاگرد ءَ چی بوگا ایں۔ جی ہاں۔ آ درا چیز ءَ گندی، آئی وتی ذہن ءِ تہ فیصلہ کن کہ اے چیز ءَ من اے ٹارگٹ ءَ رہگی ایں۔ نوں آ پبلک تو اے چیز ءَ نہ چاری، پبلک ءِ تہ تو چار آ کسانیں واقعہ ءِ تہ گندہ باز زو متاثر با، زو وتی رائے بدل کنا، وتی اپینین۔ ریئیکشنری ہے نا، پبلک اور ود ریئیکشنری جی ہاں۔ بنیاد سر بی نا۔ بالکل۔ نوں تئی گوشگ ءِ مطلب ایش کہ لیڈر باید ویژنری بہ بی، ویژنری بہ بی اور آپ بالکل۔ ریئیکشنری مہ بی، کہ ریئیکشنری بی بالکل۔ گڑا لیڈر ءِ تو شمار نہ بی۔ بالکل۔ دگہ گپے تو پیسر جنگ ءَ ات کہ سیاستدان اور لیڈر ءِ تہ فرق ہے۔ میں وا ہمے سیاستدان کہ تو ما پدا لیڈر جوڑ باں یا لیڈر گوشاں، تو ہمیشہ کم سمجھاریں کہ یک سیاستدان یہ تہا و یک لیڈر یہ تہا ہما بنیادی یا کہ ما فرقانی جند چی ہیں کہ یک سیاستدان اور چہ لیڈر چہ جتا کن گیشینیتش؟ ما جاگہ وانت یا تاوشو سیاستدان ء پولیٹیشن مانا ہما کہ آ وتی پراسپریٹی ء واسطہ دو پی ء آ وتی پراسپریٹی ء واسطہ کوشش کن کہ ما پراسپر ببیں۔ ہرچ کاری کن آئی سوچ ہمیش کہ منی جند ء را وت چہ فائدہ بہ بی گوشیں۔ جبکہ آ دومی کہ لیڈری بی گو، آ لیڈر آ وتی پوسٹریٹی ء واسطہ کن، پوسٹریٹی وتی آؤکیں نسل ء واسطہ آ سوچی۔ آ یکی پراسپریٹی ء، یکی پوسٹریٹی ء۔ پراسپریٹی مطلب ایشی کہ آپ انڈیویجول وتی پراسپریٹی ء واسطہ سوچی کہ منی جند ء را چہ فائدہ رسی، ء دومی وتی آؤکیں نسل ء باری ء سوچی، ہمائی باری ء آئیڈیا جاں، آئی باری ء سوچ جاں، آئی باری ء پالیسی بنائینی، ہما پالیسیانی سرا اوشتی، سٹینڈ زوری، تاں کہ ہما چیز ء اچیو کن، ہما گول ء کن ایشیں۔ یکے ایشیں، دگہ یکے گوشگ کہ لیڈر کہ است انت، پولیٹیشن، اے الیکشن ات کہ دومی الیکشن ء آئیڈیا جاں۔ کہ اے الیکشن ء ما تک تھنا الیکشن ء منا چہ فائدہ بی اے بی، جبکہ آ پدا دومی کہ لیڈری بی یا کہ اسٹیٹسمین بی، آ آؤکیں نسل ء جنریشن ء بارے ء سوچ جاں کہ منی اے جنریشن ء را ما تاریکی ء تہ ما ایشرا چون ایشی تاریکی ء ختم کنی، ما ایشرا روشنی ء تہ ببری، ما ایشی زندگی ء تہ چون تبدیلی آرت بکنی، ما وتی قوم ء چون راج ء یک جوانیں زندے دات کت بکنی گوش یکے ایش۔ سیمی دگہ یکے است، ایشانی تہ فرق ایش انت کہ یک لیڈری ء تہ اور یک پولیٹیشن ء تہ فرق۔ لیڈر ہر وقت وتی مفاد ء وتی قومی مفاد ء گوں بندی گوش ء، اور سیاستدان وتی قومی مفاد ء نہ، بلے ایشی دگہ وڑا یک اے وڑا بھی مردم ڈیفائن کرت کنت کہ لیڈر، پولیٹیشن یک مثالے کہ ماہی بی، ماہی ء زوری تالاب ء تہ بند کن، ایشرا آپ داں، ایشرا ورگ داں، اے سینس ء نہ کہ گوں ماہی ء انٹرسٹ یا ماہی ء سرا رام کائیگا یا پسی زوری داری تے ایشرا کاہ داں، باڑہ ء تہ بندی تے ایشی کن، اچھا خاصا پس زوری کن، ایشرا پہ پسے سرا تو رام کائیگا نہ یا دگہ ہرچی اچھے چیز زوری۔ آ اے سینس ء کنتی کہ اے پسا ما پس زور کنی، اے ماہی ء ما مزن کنی، باندا ما ایشرا کشی، ایشرا وری ایشی۔ آ اے سینس ء داں۔ جبکہ یک لیڈری کہ ہمے ماہی ء آپ داں، آ گوشی ما ایشرا آزاد کنی شمی کیج ء تہ، یا کہ پسا ما شہ اودا آزاد کنی، آرا ما کنی۔ آئی اے سوچ نہ کہ منا فائدہ بداں ایشی ء۔ گڑا لیڈر ء و ایشی تہ ہمے فرق بی، مانا آئی پدا مفادات، لیڈر ء گوں وتی قوم ء بندوک ء۔ مثال اگہ تو ما شما ادا ڈنا نشتگاں، ہرچی کہ مردم ڈنا نشتگاں، شمارا معلوم ہے، یورپ ء تہ ترقی ء تہ چی بیتگ کہ ہمے لیڈراں وتی مفادات گوں وتی قومی مفادات ء بستگاں، ہما کہ جوانی لیڈر آتکگ ایشی ء سیاستدان نہ، باز ادا بھی سیاستدان است ایشی ء۔ گڑا لیڈر ء مثال اگہ آیاں آتا ریفارم آرتا، مالا ادا ایجوکیشن ء تہ ریفارم آرتا، ادا ہیلتھ ء تہ ریفارم آرتا، ادا وتی ٹوٹل سوسائٹی ء تہ ریفارم آرتا۔ انو تو ادا پچا گڑا آیانی مفادات گوں قومی مفادات ء بستگاں۔ ادا منی گونڈو ہما اسکول ء رو، ادا وزیر اعظم ء گونڈو ہما اسکول ء رو۔ منا ہما ہیلتھ فیسلٹیز است انت، ہما وزیر اعظم، صدر، بادشاہ، آئی زاگ ء بھی ہما فیسلٹیز است انت گوشے۔ مطلب درستانی برابر انت۔ تو دومی نیمگ ء برو، مطلب پاکستان ء چہ، افریقہ ء چہ، اودا لیڈر تو نہ آتا، اودا پولیٹیشن آتگاں۔ پولیٹیشن ء چون کرتا، مخلوق ء را ہما ماہی ء وڑا، مخلوق ء را پس ء وڑا استعمال کرتا، پدا مخلوقانی جندانی قربانیانی بھی داتا، مخلوقانا کوشارنتا، مخلوقانا جنائنتا، پدا ہما مخلوق ء جنگانی سرا، مخلوق ء ایشانی سرا زر کمائنتا، زرانا زرتا، یک مردمی لیڈرے آرا زر ہچی نہ بیتا، آ کرپتی ارپتی جوڑ بیتا۔ منا زر آتا، دولت آتا، یک مردم محدود بیتا۔ پبلک ء مخلوق آ غریب ء غربت ء تہا عذاب ء، ہما یکیں انڈیویجول چہ یکے دو آ باز سیر ء آئینی معیار زندگی چینج بیتا، تبدیلی آتا، اسٹیٹس ء تبدیل آتا، بلے پبلک ء مخلوق ء اسٹیٹس ء تبدیلی نہیں آتا۔ جی۔ ما اے علاقانی سر ء، لیڈرشپ آنی سر ء، من تو شخصیت آنی سر ء پتر جست کن، اگر تئی گپ مطابق ء دگہ کسانیں جستے ہم دپات کیت، گڑا اے سب کانٹیننٹ ء تہا تو گوشت کرت کنے کہ انڈیا یا پاکستان ء تہا اے لیڈرشپ آنی بابت ء تو چے گوشے؟ گڑا ادا اے حساب ء گڑا لیڈر نیاہتا بزاں؟ اودا آتا چیزے آتا مالا، مثال ء گتا من اگہ گوشے تو گوشے پدا جست کنے پدا کنے، ساؤتھ کوریا ء تا آتا لیڈر، یک لیڈر آتا۔ آئی ٹوٹل ساؤتھ کوریا چینج کرتا۔ تئی سنگاپور ء تہ یک لیڈرے آتا، آئی ٹوٹل سنگاپور ء نظام چینج کرتا۔ مالا گوشگ ء کہ لیڈری کہ بی آ تئی زمین ء، خاص کر ہما ہاک است ء، ہاک ء سور جوڑ کن۔ تئی زمین ء تہ کہ آپ است ء، آپ ء پٹرول جوڑ کن کہ لیڈری بی۔ پدا آئیشی مد مقابلے کہ پولیٹیشن بی، ہما سور بی بی، آ ہما سور ء رو ہاک کن۔ ہما پٹرول بہ بی، آ پٹرول ءَ رو آپ کشیں، بلے آ پبلک ءَ را تو پائدگ نہ بی، ایشی زر چاہے تو نارتھ کوریا ءَ چا، آ بھی نارتھ کوریا، ساؤتھ کوریا دوئیں یک جاہ۔ نارتھ کوریا ءَ تا بے انتہا وسائل ہا، بے انتہا چیز ہے، بلے غربت ءَ چا، غربت ءِ لیول کجا ہے؟ بے انتہا مخلوق ذلیل ہے، عذاب ہے ایشی۔ افغانستان ءَ ہنکہ کہ زر ءَ دولت ءَ قدرتی وسائل ءَ تو ہمے ریجن ءَ تہ کسی نے۔ افغانستان ءَ چا جنگ بھی کنانگا، مخلوق را ہما ماہی ءِ وڑا گوشے اور ہما پس ءِ وڑا گوشے، برا چکا مردم کوشارتا، چکا مردمانی قربانی داتا۔ بلے لیڈرشپ کہ نیست انت، ہمے مثال ترا دیں۔ امریکہ ءِ ماسٹر پلان ءِ تھا تئی یورپ ءِ تھا ایک ہزار خرچ نہ کو کہ افغانستان ءَ خرچ کو۔ یورپ ءَ انچو تو در یورپ سیٹ بی۔ افغانستان ءَ امریکہ ایک ہزار خرچ کو، یک جگہ نہ کو۔ امریکہ ءَ ساؤتھ کوریا ءِ تھا کم زر خرچ کرتگ ات گوشے ویتنام وارا۔ آیاں ہما زرا را وتی مخلوق ءِ لیڈرشپ ءِ واسطہ، فلاح و بہبود ءِ واسطہ، وتی مخلوق ءِ ہما ویلفیئر ءِ واسطہ، وتی مخلوق ءَ را وشیں زند ءِ خاطرا جوان استعمال کو، وتی مخلوق ءِ سٹیٹس چینج کو، وتی مخلوق ءَ را چہ غریبی ءَ امیری ءَ تہا آرت، وتی مخلوق ءِ درا ٹوٹل مردمانی زندگی چینج کو۔ ایشی ءِ مطلب مقصد ایش، اودا آتا ایک لیڈر، ہما گوشاں با لیڈر، پولیٹیشن تو باز ہیں، لیڈر نے، لیڈر میں کنا بی بی تو باز ہیں، لیڈر باز تبدیلی کاری، لیڈر تک ہمیں پرنسپل بن، کریکٹر بی، پرنسپل بی، آ مورل بی، آ ایتھیکل بی، آئی مورل گراؤنڈ ءِ کار کانر، یعنی کہ من فالوور بی بی، بس، ادا جگاڑی کنی یا مینیپولیشن، مینیپولیشن نہ کن، آ انسپائریشن کا، انسپائرڈ کا مخلوق را، آ مینیپولیٹ نہ کن۔ بے بخش، اے لہتے چیزیں شبیر اوشتاتگ ہمے کرا، ہمے گپن کہ تو جتا ماویں یا کہ ہما کوہنیں فلسفہ بوتگ، فرض کہ چے گویریا ایں، ما آئر ایز لیڈر زوراں، آئی سر وتی ذہن ءَ ایر کش سر من کم شری سر گوں تو ڈسکس کنی کہ تئی اے موضوع کمو چو دلچسپی نیمگ ءَ رہگ ءَ ایں، بازیں حوالہ ءَ گوں مئے جند ءِ موومنٹ ءَ گوں ٹچ کنگ ءَ ایں کہ بازیں ہمے چیز ما وتی سر ءَ اپلائی کرتگ آں۔ بی ایس او ءِ زمانگ ءَ چہ بگر تک روچے مرچی آجوئی پسندیں ہرچی کس کہ تحریک استاں، ہمے نزوری اش تو گوشے، فالٹ اش گوشے، من گندگ ءَ من ذہن ءِ تہ سوال پیدا کن، من ترا جست کناں ایشاں۔ بلے تو یک برے ادا تئی نزدیک ءَ تو جنز ءَ وت تو چون ڈیفائن کنے؟ راجی جنز؟ من گوشگ ءَ آں کہ راجی جنز ہر جاگہ کہ بیتگ آں، جنز باز سینسیٹیو آں، باز آنی تہ پیچیدگی کہ باز ماسنگ۔ ما ایشرا یک مرگ ءِ حساب ءَ زوریں۔ یک مرگی بی، خاص کر لیڈری بی، یا کہ ہما کہ لیڈ کنت، ایون یک دیما مخلوق کی گون ءَ، مخلوق تو سرپد بے، آ درائیں قوم ءِ جنریشن تا جنریشن ءِ دارمدار تئی دستاں۔ یک نسلے نہ، دو نسل نہ، وارے چیکا نسل کہ آئینی درا ہما زندگی ءِ اور حالات ءِ اور مستقبل ءِ دارمدار تئی دستا بیش ءِ۔ گڑا تئی واسطہ نو اے موومنٹ انچوش ہنونیں دوران خاص کر کہ نوکیں موومنٹ چلگا ایں، اے مرگ ءِ حساب ءَ، مرگ تئی دست ءَ، مرگ ءَ تو ہما دستا کہ زیادہ وتی دستا پچ کنے مرگ بال کن۔ تو دست دار کجے مرگ میری ایشی ءَ۔ انونیں دوران ءَ تہ موومنٹ ءَ بھی ہمے وڑ کہ تو موومنٹ ءَ تہ یکے ترا وتی قوم ءِ بھی مفادات چارگی ہم، وتی قوم ءَ مایوس بھی نہ کنے، قوم ءَ ناامید بھی نہ کنے۔ انو امریکہ ءَ بھی ریسرچی بیتگ ءَ درمیان ءَ عراق ءِ وار ءِ سرا، آ گوشاں کہ انونیں موومنٹانی تہ تو مخلوق ءِ ہوپ، اے پرومس ءَ گوشاں، پرومس ہوپ ءَ گوشاں۔ تو مخلوق ءِ پرومس ءَ ہوپ ءَ بکش، تو ہوپ ءَ را کش، تو مخلوق ءِ جدوجہد ءَ نقصان دے، تو تحریک ءَ نقصان دے، بجائے تو مردماں برو بکش، مردماں ءَ نقصان دے، مخلوق ءِ ہما امید ءِ جند ءَ بکش۔ مار آ جدوجہد ءِ ترا وتی مخلوق ناامید بھی کنگی نہ، آئینی ہوپ، آئینی امید، آئینی پرومس ترا بھی کشگی نہ، آ زندگ کنگی، مانا زندگ ایشی کہ سرمچاری کار کنگی، سیاست ءِ ترا کار کنگی، ڈپلومیٹک ترا کار کنگی، بلے ترا ہنچو وتی پبلک زورگی، ہنچو پہ ترا انٹرنیشنل کمیونٹی بھی زورگی، گوشیں کہ تو ہنچوشی پدا مکجی کہ تو ہمیں مرگا بھی پکش ہے اور ہنچوشی مکنے بال کنے۔ تو ہنچی کار مکن کہ تئی جدوجہد انٹرنیشنل سطح بھی خراب بھی بھی اور ہنچی کار مکن کہ لوکل سطح بھی بھی۔ من سرپد بیگا ہوں کہ میں جند گت سرا لوکل سطح باز مسئلہ بیتے گت، میں جند موومنٹ دا۔ نو آ چیز باز تقریباً 98% آئی تک تبدیلی آتا۔ بیت کہ ہما حالات وقت آئی تہ باز آتا، نو آ کام بھی جوان بیتگ۔ بلے ہما کار کہ پیش سرمچاراں کرتگ، مرچی ہما کار قابض و قابض ڈیتھ اسکواڈ کنگ۔ یقیناً آئی نقصان قابض ءَ را بی۔ ویتنام ءَ کرت، داشت کرت نہ کو، اے طریقہ دومی ءَ نہ کو، تو وت چہ علاقے نی تا دوز، ڈونگ، ڈکیت کہ استن، قابض ءَ را ہنچو مرچی مجبور ہیں کہ ہمائی سہاری ءَ زورگ ءَ آناں امپاور کرتگ کہ شما بری کنے۔ آئی آٹومیٹکلی نقصان، آئی ریپرزنٹیٹیو پہ قابض ہے اور آئی نقصان قابض ءَ را بی بنگویش ہے۔ مانا نو ما گوشن کہ ما کہ جدوجہد کنگ ءَ، مارا بھی ہما طریقے کار کنگی ہیں کہ ہما حساب کہ آ میں جدوجہد کم انٹرنیشنلی اور لوکلی نقصان موجی۔ تو اولا گپ ات کہ ما مئے جندے ہرچی کس کہ بی ایس او زمانگاں چہ بگرتے کہ روچ مروچی ءَ بازیں گیشتر مطلب چے گویریا ہر یکے کہ انچو مزنیں درجہ دنتے کہ ماؤ ایں فرض کن۔ آیا ماؤ ءِ پالیسی انو بلوچ قومی تحریک ءَ یا کہ بلوچستان ءِ زندگی ءَ بدل کرت کناں؟ بچا ماؤ ءِ ما حیران و ما وانتگ، ما وتی جند ءَ گوشگاں، مئے جند ءَ ضرور لیک آف نالج بیتا، انفارمیشن بیتا کہ ما ایکسس نہ بیتا آدگہ کتابانی یا آدگہ چیزانی شے۔ ماؤ ءِ کہ جند آتا، ماؤ ءِ ڈنگ کہ است انت، آ چائنا ءِ تہ لیڈر تو ہما ایں۔ ماؤ ءَ 45 ملین مردم وتی جند ءِ کوشارینتگ ات، ایشاں 45 ملین۔ اور ماؤ ءِ گوشگ ءَ کہ ٹیم با کہ ماؤ مرتا، چائنا ءِ جند ءِ مردمانی روچی ہما کہ آمدنی بیتا، 2 ڈالر بیتا، ایشی آئیں کمائینتا۔ ماؤ ءَ کہ ہما ٹیم با کہ ڈنگ مرتا، 40% بڑھتا۔ تو وت اندازہ جا، ماؤ وت ڈنگ گوشگ ءَ کہ ماؤ ءِ 30% چیزاں بیت کہ من منی، 70% من نہ منی۔ آ وت ہما یکیں پارٹی ءِ تہ بیتا، پرچا کہ ڈنگ بیتا، ڈنگ آتا ڈنا، فرانس ءَ آتا، ادا یورپ ءَ آتا، ادا ایشاں دیستگاں، ایشانی ترقی دیستا، ایشانی خوشحالی دیستا۔ آئی چارت کہ ماؤ ءَ اگہ ما دیما برم، ماؤ تو مارا تباہ برباد کن۔ ماؤ ءِ تہ یکی بیتا ایشی کلچر ریولوشن، کلچر ریولوشن ءَ تباہی آرتا۔ ماؤ ءِ تہ ہمے بیتا، ماؤ ءَ ہمے کلچر ریولوشن ءَ ہمے کہ ڈیبیٹ و ڈسکشن ہمے جند ءِ تہ بیتا، ودا بیتا، نالج نی، علم نی۔ آئی ہمے کرتا حقانی مخالف ایں، بس برو آرا زادے، آرا بد کن، آرا ای کن، ماؤ، ماؤ ءِ جنین، ماؤ ءِ مردم، ماؤ ءَ دنیا تہ کس جوانیں مچنی سرپد نہ بی، ماؤ ءَ باز تباہی بربادی آرتا ایشی ءَ۔ آ ماؤ ءَ ہما توشے اسٹیٹسمین کہ آ وتی ملک ءَ وتی قوم ءَ ترقی دا، آ وڑی چیز نہ کرتا ماؤ ءَ ایشی ءَ۔ ماؤ ءَ وتی قوم تباہی ءِ نیمگا برتا۔ اگہ ڈنگ ما یات مرچی چائنا تباہ برباد ءَ، مرچی چائنا ای کہ ترقی کرتا، ماؤ ءِ وجہ نہ کرتا، ڈنگ ءِ وجہ کرتا۔ گڑا ساؤتھ کوریا اگہ تو چارے، گڑا پارک چن ءِ حوالہ تو چے گوشے؟ بچار ساؤتھ کوریا کہ بیتا گوں، انچو کہ من ترا گوشگاں کہ ماؤ ءِ کہ بیتگا گوں ایشی ساؤتھ کوریا ءِ جند بیتا، تو من ساؤتھ کوریا ترا ٹوٹل یک بریف بدیں۔ ساؤتھ کوریا تا پاک چنگ ہی آتا، آ لیڈری بیتا، ایشی آئی جند آلا ملٹری شے آتا، آئی بیک گراؤنڈ شے ملٹری یا فوجی آتا، بلے آتا شاہی ساری ءَ ٹوٹل تئی کہ است انت، ساؤتھ کوریا، ساؤتھ کوریا و نارتھ کوریا سرا تو یکی بیتگ، پدا ایشانا تقسیم کنانتا۔ آئینی تا یکی بیتا گوں جاپان، جاپان یک پاوری بیتا، جاپان ایشانا سرا قبضہ، چائنا ایشانی سرا، روس ایشانی سرا، اور امریکہ ایشانی سرا بیتا گوں ایشانی پدا کہ جدا دی بیتگ اتاں گوں ایشانی انچو غربت بیتا، بے روزگاری بیتا، نارتھ کوریا ہوتا ہے، یہ ساؤتھ کوریا بیتا، مخلوق ءِ معیار زندگی انت باز باز خراب بیتا۔ گڑا کہ اے پارک چنگ کیت، پارک چنگ گڑا کہ چونکا آ ریفارم کاری، آئی جند بھی دا ڈنا کہ، ڈنا کہ، ایشی آ، مطلب ما یک چیز کلیئر کنی کہ یہ کہ درا لیڈر کہ آتگا یہ ٹوٹل اصلا ایشانی تے بیک گراؤنڈ من کلا گڑا مردمان بھی چو کمے گوشدارگا پدا ریسرچ کنگا، وت بھی ریسرچ کنا، ہر گپی کنا، آئی سر وقت کنا، منی کلا جوانش ہے۔ یکی ایش کہ منی جند ءَ دیستگاں، گوں ہمے ما چو پارک چنگ ءَ دیستگ ات، گوں ڈنگ ءَ دیستگ، گوں چائنا یا ایدگہ لیڈر دیستگاں، چنت دو چیز بیتا ایشی ءَ۔ یکی بیتا کہ اولی چکر ءَ سا کہ دنیا ءِ تہ جوڑ بیتا، گوں اولی کہ پاور بیتا، مستریں پاور ءَ رومن بیتگاں۔ رومن کہ وقتی آتگاں پاور ءَ سرا رومنانی کرا طاقت بیتا، ملٹری پاور بیتا، مانا توپک جنگا، ہتھیار جنگا، ایشانی تہ باز مضبوط بیتگاں، ٹیٹ بیتگاں۔ بلے آیاں دنیا فتح کرت نہ کرتا، آیاں ملک گت کرت نہ کرتا، آیاں آ وڑا معلوم نہ بیتا کہ ترقی چون کرت کناں، دیما چون شت کناں۔ آیاں ہما روچاں اے درا چیز معلوم بیتا کہ رومن ریاں گریک ءَ، گریک کہ است علم ءِ دروازگ ءِ، علم شمود ءَ سقراط و ارسطو یا درا مزن مزن زانتکار و اے کہ ہما علم والا مردم درا ہمے دنت۔ اے کہ ٹوٹل گریک ءَ، ٹوٹل گریک ءَ درا تباہ ءَ کن، بلے اے لائبریری ءَ کار نہ داری۔ لائبریری ءَ گڑا اشی کتاباں زوری، کتاباں پدا اشی، پدا ہمے وڑا گوشن، تاریخ دان گوشن کہ لکھن کہ رومن گوں دست ءَ بوتکا زامجن بیتگاں، بلے آ دماغ ءَ آ گریک بیتگاں۔ آئینی دماغ ہما سوچتہ کہ گریک ءَ سوچتہ۔ گریک ءَ ہمے گوشتہ کہ علم ترا ہمے گوشتہ کہ تو برو دومی ملکاں قبضہ کنے، پدا اودا ترقی چون کارے، نالج چون کارے، علم ءَ گوں کارے، کار علم ءَ گوں دیما رو گوشے۔ اے دوئیناں کہ یکجا کنے تو چون تبدیلی کارے۔ گڑا اے رومن انچو کو رومن آتاں پدا ادا یورپ ءَ۔ یورپ ءَ ادا آتگ اتاں گوں برطانیہ بھی ایشاں قبضہ کرتا، جرمنی، فرانس، اے درا ٹوٹل یورپ ءَ 500 سال برطانیہ ءَ رومن ءَ قبضہ کرتا ایشی ءَ۔ ہاں، گڑا ایشانی آرتگ ءَ پدا کہ یکی دومی ایش انت، دومی یکی آئی تہا اے بھی بیتگ، تئی تہا مورلٹی بھی بی، تو پرنسپل بھی بی۔ اگہ تئی تہ علم بی، پرنسپل بی، مورلٹی بی، لیڈر لانگ ٹرم وژن بی، آ گڑا کاراں دیما با۔ آ ٹائم پہ کہ ایش نہ با، ایشان تکا چونکہ مورلٹی انچو کہ رومن ختم بی، رومن ختم، رومن جند حیثیتی ختم بی، چہ مرچی رومر کے ویلیو داں ایشیا۔ مالا یک ایش کہ علم ایش۔ دومی ما چو گوشگا تو پارچنگ کہ است، پارچنگ بھی ہمیں آئیڈیا داتگ کہ منا رہیگی یورپ ءَ، منا رہیگی ادا ویسٹ ءَ، تحقیق کنگی کہ شان چون ترقی کرتا، ایشی ترقی راز چی کہ من بے وتی مخلوق کے چو عذاب ہیں، ذلیل ہیں، دربدر ہیں، ما ایشانی معیار زندگی تبدیل کنیں۔ آئی وتی زندگی تبدیل کنگے سوچ نہ جاتا چو پولیٹیشن یہ کہ ما وتی زر پہ کمانی وترا چون چینج بکنی، وتی زاگاں چون چینج کنی، وتی معیار زندگی۔ آئی داتگیں وتی قوم معیار زندگی چون تبدیل بکنی۔ گڑا آ رو کہ پدا شدو بعد آئیڈیا جا آپشن کہ ما سمال بزنس جوڑ کا، مردمان زر دن کہ کسان کسان مردم بزنس مین ای بلے سیر باں۔ مانا آئی تقریباً ہمیں مچن ہے کہ تک بھی گو آپ مچن جوڑ کا گو ایشی ایل جی کے کمپنی ہستے، ایل جی موبائل بزنس، ایل جی ہے گدا، آ مخلوق ہستے ایل جی کنا، سیمسنگ ہستے، سیمسنگ کے یا ہستے، سیمسنگ بھی شامود کاری گو ایشی ہے۔ مطلب کسان کسان مردمان زر داں، گڑا ای بزنس کنا، گڑا ای چون با، ای سیر با، ای دوران مردم سیر با، ایشانی کرا زر بھی، ایشانی کے کرا زر بھی، گڑا خوشی نو چون کنے مزید جیلا بری زر را۔ مزید آ جیل مطلب فائنانس بھی چارتا قوم را کہ لاپ چون دیگی ہیں، آئی ضرورت چون پورا کی کنگی ہیں، اور دیما چون برگی ہیں۔ گڑا ہمیں یک کہ شوخیں مثال ہے، فرض کر تو ایشی چی بعد ما کائیں وتی جندے بلوچ تحریک سر اور بلوچ موومنٹ سر کمو گپ کنا۔ بلے ان پیسر تو ہمیں گڑا پیٹر برگ ءِ حوالے ءَ کہ روس ءِ وڑیں یک نزوریں، یک تو گوشنے گوشنگیں، یک عام ملک یا ایشرا چنگ و نزارگ و پزور کنگ، اے بابت ءَ کمو سرپدی بدے۔ جا پیٹر برگ ءَ انچو کہ ما گوشگا اتوں گوں اے ساؤتھ کوریا ءَ گت ایشی کہ انچو آرتگ تبدیلی آرتگ ات انچو پیٹر برگ ءَ۔ پیٹر برگ کہ است، پیٹر برگ زار کہ ہمیں است انت کہ اے حکمران بیتگاں، آ بھی بادشاہی بیتا، بادشاہی چکی بیتا، ہما ایلیٹ طبقہ ءَ تعلق بیتا، بلے لیڈرشپ اے نہ کہ لیڈرشپ چہ مڈل کلاس ءَ کہ ایلیٹ طبقہ ءَ کہ چی ءَ کہ آئی تا ہمے چیز باں کہ من گوشتگ کہ مورلٹی بھی، پرنسپل بھی، کریکٹر بھی اور ویژنی بیتے۔ آ تو ہر چہ طبقہ ءَ کہ ملٹری ءَ تشی کہ ایلیٹ طبقہ ءَ تک کہ مڈل کلاس ءَ شی کہ ڈاؤن ٹروڈن مخلوق کی بھی ہر جگہ بھی گوں آ کہ گڑا آ تبدیلی کاری، آ گومی چیزاں بالکل چینج کاری۔ گڑا پیٹر برگ بھی انچو بیتگ۔ پیٹر برگ کہ پیٹر برگ ساری روس ءَ اگہ شما ہسٹری ءَ وانے، روس مانا تباہ کن اور غریب ترین اور مانا کس روس ءِ نام نہ زانتا، چو سمجھو افریقی ملکی بی بی کہ کس نہ زانتے، یورپ ءِ تہا مقابلہ ہی بیت نہ کرتا۔ گڑا پیٹر برگ کہ پیٹر برگ شما چون نوشرا چینج کرت کنی؟ گڑا پیٹر برگ کہ پیٹر برگ ادا ایمسٹرڈیم ءَ نیدرلینڈ ءَ ادا کہ ادا وانی، ادا چاری، مخلوق ءَ چاری کہ چون اے شپ کہ باں گڑا اے گوشن شپانی تہ کار کن۔ ادا گندی کہ چون ایشاں ترقی کرتا۔ پدا اے کہ وت کہ رو وتی ملک ءِ تہا، اے گڑا چون کن وتی مردماں کہ زوری وت ہمودا کار کن، پدا وتی مردماں دیم the ڈنا، ڈنا دیم اش دن کہ شما بیا ادا کار کنی، وانی، علم حاصل کنی، زانت کنی، پدا شما ہمے علم و ہمے نالج ءَ بیاری منی ملک ءِ تہا کہ ما وتی ملک ءَ ترقی دئیں۔ پدا نوکیں سٹی، پیٹر برگ سٹی جوڑ کن یا نوک ہمودا پدا مردم درا تعلیم یافتہ ایں، اے ڈنی یورپی مردم لوٹائینی ایشاں۔ اے کار کن اور پدا جند ءَ وتی مائل ءِ تہا وتی ہما ضروریات ءَ کم کن، بادشاہ بزنے، بلے اوشاں جند ءَ باز ضروریات ءَ وتی کم کن، وتی ہما مچنا وترا کم داری کہ ما وتی مخلوق ءِ معیار زندگی ءَ بدل کنی۔ ایشی ءَ نالج، علم، ترقی اور پدا پورٹ انو کہ پیشا نیوی نہ بیتا روس ءَ را۔ مرچی کہ روس ءَ را نیوی است، آ پیٹر برگی وجہ است انت۔ مرچی کہ یورپ ءَ را ہمے کہ گوشاں کہ گرم آپیں گرم پانی ءَ تک روت و منا ایشی کہ اے، آ تو پیٹر برگ ءَ داتگ ات کہ ما پورٹاں گری، دنیا ءِ پورٹانی تہ منی دسترس بہ بی، کہ ما وتی قوم ءَ ترقی دات کنی۔ اے بھی پیٹر برگ ءِ، منا جھنڈا بھی روس ءَ داتا پیٹر برگ ءِ۔ ہرچ ترقی کہ روس ءَ بیت، آئی مین ذمہ دار، ریسپانسبل کہ پیٹر برگ ءِ، آئی پالیسی ءَ، آئی پروگرام ءَ کہ آئی تبدیلی آرتا ایشی ءَ۔ آ تبدیلی چی آرتا؟ نالج بیتا آئی تا، آئی جند ویژنری لیڈری بیتا، آئی تا لانگ ٹرم ءِ چیز بیتا کہ ما وتی، آئی تی مخلوق ءَ را چو ایدگرانی مائی اور پاسی سرپد نہ بیتا کہ ما شر پزور کنی بواری۔ آئی گوشتا ما ایشی معیار زندگی ءَ بدل کنی۔ جی۔ بازیں لیڈرانی ما گپ جتاں، تو نوں سنگاپور ءِ لی کان یو ءِ پالیسیانی سر ءَ کمو مارا سرپدی بدے، پدا ما کائیں وتی جنز ءِ، وتی جند ءِ راجی جنز ءِ بابت ءَ گپ کناں اور وتی لیڈرانی سر ءَ کمو چمشانکے دیاں۔ منی جند کردار لی کوان یو پالیسی باز باز دوست با، ما اشی بایوگرافی بھی وانتا، ما اشی بارے باز وانتا، اشی انٹرویو بھی باز چارتگا، اگہ شما چارے ایشیں۔ لی کوان یو بھی بیتا، لی کوان یو ءَ اگہ تو انٹرویو آنی چارے، اشی بایوگرافی وانے ایشیں۔ لی کوان یو، ہم سنگاپور ءِ مخلوق کہ است انت، آ بھی انچو کہ مطلب کسانیں لیولے ءَ انگو آئینی سرا یکے برطانیہ، یکے آئینی سرا چائنا، یکے آئینی سرا ملیشیا، یکے آئینی سرا انڈونیشیا۔ اے درستانی درمیان ہر یکے گوشتہ کہ منی بی قبضے ءَ بی ایشیں۔ ایش اور دومی پدا کمیونسٹ بیتگا ایشیں۔ لی کوان یو وت بھی سارا کمیونسٹ بیتا۔ پدا بلے لی کوان یو ہمے وڑا گندے، مثلاً اور تو بلیف تا، بلیف آئی تبدیلی وڑا بیتا کہ ڈنا آتا وانتا، پدا درا دیستا کہ دنیا چو تری کرتا، گڑا ای کمیونزم یلہ داتا، گڑا آئی آتا کہ من وتی ملک تا وت کہیں ریفارم کاری ایشیں۔ و وتی پارٹی جوڑ کرتا، وتی سسٹم کرتا، ایشیاں جدوجہد کرتا۔ پدا وت گوشگا کہ کمیونسٹ آ ٹائم با ہنچو مضبوط بیتگاں، آئینی ہما نظریہ اور ہما مچن اور ہنچی اپیل بیتا مخلوق تا، مخلوق گوشتا یہ تو تبدیل کا۔ ما حیران بیتگاں، ما گمیشاں چون مقابلہ کنی۔ گڑا آخری گوشی ما ہمیں گوشتا کہ منا گڑا استن گوتی پرنسپل آ، گوتی جند کریکٹر آ، گوتی اصول آ اور گوتی لانگ ٹرم پالیسی آ اور لانگ ٹرم گول آ۔ گڑا ما ایشان داری، ما گوشی مقابلہ کرت کنی، ما درستاں شکست دات کنی۔ گڑا گوشی ما پرسسٹنس بیتگوں، ما وتی ہما ثابت قدم بیتگوں، ما وتی ہما چیزانی سر اوشتاتگوں، ایشی ہما کسان کسان چیزانی سر ما متاثر نہ بیتگوں۔ اور منی ٹیم بھی کسانی ٹیمی بیتا، منی ٹیم بھی انچو متاثر بیتا، ہمیں چیزانی سر وترا داشتگی ایشی۔ گڑا آئی چون کرتا، آ کہ بھی آتا گوں، آئی پدا ادا آتا ڈنا یورپا وانتا، ایشانی ترقی دیستا گوں، ترقی بعد آ گوشے کہ من کہ وقت حکومت آتگوں، گڑا ما آئی وتی مردمانی معیار زندگی انچو کرتا، یکی بوتا گوشے اے کیو، مطلب ایک مردمی بھی یک مردم شناس کا، مردمان زان، آ مردمانا اود است ذمہ داری داتا۔ دیگہ یکی بھی آ گوشے آئی کیو۔ آیانی تہ مانا شی کہ ٹیکنالوجی یا کمپیوٹر یا دگہ فیلڈ یا اکانومی یا یہ چیزاں ایکسپرٹ بوتگ، آیان آرتا۔ سیمی آ گوشاں کہ بیتا گوں ہمے دوران کہ من نوک حکومت رستا، من اقتدار آتگوں، گڑا منی لہتے ہم خاص سنگت بیتگاں کہ کرپٹ بیتگاں، آیان زر دزتا۔ گڑا منی کرا کیس آتا، من گڑا یک سسٹمے جوڑ کرتا کہ حقا دزی کا، اے کرپٹے، گڑا آرا سزا دیگ بی بی، چاہے خدا کا منی جند بی بی یا منی براس بی بی یا منی زاگ بی بی یا منی سنگتے بی۔ آ گوشی کہ من کرپشن آرا شمودا مداشتیں، یہ دز و ڈونگی آرا شمودا مداشتیں، گڑا منی ملک تباہ بیتگ، من ہچی کرت نہ کو۔ گڑا اے گوشی منی باز جوانیں سنگتی بیتا، منی کلیگی بیتا، گوں ما کاری کرتا۔ ایشی منا گوشتا، من گوں تو یکا ملی، من گوشتا گوں ما یکا مہ مل، برو اودا ہما اداری ءَ را جواب دے۔ مرچی تئی اگہ وجہ من گوں تو یکا ملی، ترا سپورٹ کنی، باندا ما وتی درائے ملک فاؤنڈیشن ءِ بنیاد ءَ خراب کنی۔ گڑا گوشی آئی رہگ ساری خودکشی کا، من افسوس بی، بلے من چار چلو شتا ایشی۔ گڑا آیا چون کرتا، آئی پدا وت آتا، وتی ملک ءِ تا ترقی کرتا، منا مخلوق ءَ را جاگہ داتا۔ کہ ما ہر مردم ءَ را گس داتا، لوگ داتا، کہ لوگ دئیں، آیانی زر کم بی، کرا مرا نہ دیاں، آ باقی وتی ضروریات زندگی ءَ کناں، ءُ باقی آیاں دگہ ترقی داتا۔ انو تو برو سنگاپور ءَ چا، سنگاپور ایشیا ءِ تہ ٹاپ معیشت ءَ شمار انت، گوشی مزن دنیا ءِ مزن معیشت ءَ شمار انت۔ آئی تو برو طریقہ ملا آئی وتی غربت، عذاب، درائیں ریاستانی درمیان چون شودا شاہینی چون گلا کشتے اور پدا چون وارا ترقی ءِ معراج ءَ برتے ایشی۔ پرچا آئی جند تہ ویژن بیتا، آئی جند کرپٹی نہ بیتا، آئی تہ کریکٹر بیتا، آئی تہ مورلٹی بیتا، آئی بھی شتا یہ تبدیلی آرتا ایشی۔ مطلب چونکہ ادے امین ہے، روبرٹ موگابے ہیں، کم جونگ ہے، نارتھ کوریا ہے۔ ایشانی تہ یہ چیز نیست۔ نارتھ کوریا تہ ایک وسائل ہا، ایک زر ہا، آ ٹوٹل وسائل ہمشہ 3 بلین ڈالر اے کم جونگ جند کے راستے۔ دزے، موگابے دزے، مطلب ان اسکروپلس لیڈرے، آ مخلوق ایکسپلائٹ کا، وتی جند ءَ سیر کا، وتی جند ءَ دولت مند کا، وتی ملک و وتی قوم ءَ تباہ برباد کا۔ جی۔ جی، شبیر، یک گپے ہمیشی کہ من تو پیسرا گپ ءَ اتاں کہ ما بندات کو کہ وتی مئے جنز چوناہا کہ ما، من ترا چہ 18می کرنا چہ جست نہ کناں، میر محراب خان زمانگ ءَ چہ ترا جست نہ کناں، نہ کہ من ترا ون یونٹ ءَ چہ بعد، پاکستان ءِ قبضہ ءَ چہ بعد جست نہ کناں۔ من ترا تہنا ہمے جستاں کناں کہ تئی زندگی ءِ تہا گوں تو گون بوتگاں، گوں 20 سال ءِ تئی ایکسپیرینس ءِ تہا ہمے دوران کہ تو وت چم ءَ وت دیستگاں اور بازیں چیزاں۔ نوں دو جست پاد کیت ایں۔ یک جست ایش ایں کہ بلوچ چاہے پارلیمنٹرین بہ باں یا کہ آزادی پسند بہ باں، تنیگسی تک گڑا پرچا آ وتی یک لیڈرے پیدا کنگ ءَ ناکام آں؟ اور دومی جست ایش ایں کہ ہمے جنز کہ انی چلگا ایں کہ ابھی تئی عمر ءِ تہا کہ تو دیستہ، ایشی نزوری چی آں؟ پرچہ تنیگسی تک اے دنیائی سطح تک آ لیول ءَ ریکگنائز یا منگ نہ بوگ ءَ، مشہور بوگ ءِ گپ ءَ نہ، منگ بوگ ءِ گپ ءَ؟ منی جند ءِ ذاتی رائے پچا، انو بیت کن اکا دکا لیڈر، من گوشی لیڈر ہست انت، اکا مردم وت برن تحقیق کناں، وت چارن کہ کئی تا ہما لیڈرشپ کوالٹی ہست انت، کئی تا نیست انت ایشیاں۔ آ ضرور چہ ہمے کہ چیز گوشتگاں، باید مردم علم اور ڈارکنیس ءِ تہ مہ بی، تاریکی ءِ تہ مہ بی، گڑا ایسے آ کن۔ باقی دومی بالکل انو تو وت چار، من تو ایشی ہچ منگ ءَ تیار نہ ہوں کہ قابض نظام ءِ تحت ترا کہ تئی ہما چیوش حق رسی، تئی آزادی ترا رسی، تئی آئیڈینٹیٹی ترا رسی، تئی شناخت ترا رسی، تو وتی حق ءِ ہما چیز ءِ وت واہند بے، تو گوشے کہ منی الگ شناخت ءَ بیتی نہ کن، قابض نیلی ایشاں۔ آ قابض کسان کسانی چیزاں، کرپشن ای چیزاں عام کرت کن گوشے۔ آ ہمے چنے کہ تنو تو وت چار ہمے دا ہمے پارلیمانی نظام ءَ ما وت بیتگاں تو بھی بیتگے گوں ایشی ءَ۔ ادا گیشتری مردم تو وت چار ہمے کہ ما اولا سر سر ءَ مثال داتگ ات، ہما مائی ءِ وڑا۔ ایشاں ٹوٹل مخلوق ءَ را ہما مائی ءِ وڑا کہ یکے ءَ را رو کمے زر داں، یک روڈے بنائینی اور یک دگہ اسپتالے بنائینی، یک دگہ اسکولے بنائینی۔ آ مخلوق ءَ را پدا ادا احسان جاں، یکے را چار نوکری داں، ایشی ءَ مخلوق ءَ را بھی ہمے احسان داں کہ ما پرتی واسطہ کار کریں۔ حقیقت ءَ آئی ہما کہ دومی باں، ایشی زر کئے را ریگا، ٹینڈر باں، اے دومی باں، ٹوٹل زر تو ہما یک مردمے بھی آرا روپی نہ بھی، آ ارب پتی جوڑ بھی، ارب پتی، کم از کم ارب پتی، کروڑ پتی جوڑ بھی ایشی ءَ۔ گڑا اے چون ریفارم کارگا، آ مخلوق ءَ را بھی شگان جنگا، پدا کن۔ ما ہمے ملکانی مثال داتا، ساؤتھ کوریا ءَ تو ایکا زر نہ بیتا۔ اے دگہ اے بوٹسوانا ءَ تو ایکا زر نہ بیتا۔ آیانی تہ لیڈرشپی بیتا، آیاں شتا ہما وتی ہاک ءَ را سور جوڑ کرتا۔ آیاں شتا وتی آپ ءَ را پٹرول جوڑ کرتا۔ بلے نارتھ کوریا ءَ تہ بھی پٹرول بیتا، پٹرول اگہ نہ بیتا، سور بیتا، باقی وسائل بیتا۔ آئی تو آئی فائدہ قوم ءَ را دات نہ کرتا۔ انچو بلوچستان یکے قبضہ ءِ دوران ءَ چیزے مردم کولیبریٹر ءَ گوں ریاست ءِ قابض ءَ گون ءَ کولیبریٹر ءَ آیانا چیزے زر دیگا، آ چیزے کار کنگا، پوتا زر کمانگا ایشی ءَ۔ چوشیں ویژنری لیڈر تو نہ کہ آ کہ ادا کہ ماری وتی ٹائم ءَ ضائع کنی، وتی وقت ءَ ضائع کنی، پہ پنجاب ءِ مفاد ءِ خاطر ءَ۔ منی خیال ءَ گڑا انتہائی گڑا لیڈر ہی نہ، لیڈر ہی کہ بھی گڑا آ گوشی، ما وتی 100 سال ءَ، 200 سال ءَ وتی قوم ءِ مستقبل ءَ چاری کہ وتی قوم ءَ کن۔ ہمے وڑا پدا کائے گوں پارلیمان ءَ در کہ آزادی ءِ تحریکانی تا ادا بھی بدقسمتی ءَ ایشی ءَ کہ باز جاگہ ءَ مردمانی ٹنل ویژن با ایشی ءَ۔ من گوشاں ویژن ادا باید وسیع ویژنی بہ بی، ادا ہما لیڈری بہ بی گوں درا بہ بی گوں، ما گوشاں کہ درست ما قابل قدر ہر مردم بھی اے جدوجہد انکلوسیو جدوجہد دے۔ ایشی تا ہمیں پارلیمنٹ ہے کہ ما اختلافات داراں گوں، ما بالکل آئینی ہما نظریہ سر مار اختلافات، آئینی سوچ سر اختلافات، ما ذاتی تو دشمن تنجری کسر نہ گوشتا، ما ایک ایکسٹریم لیول نہ رہیں کہ باندا مارا یوٹرن زورگ ءَ بھی وت شرمندگی محسوس کنگ بہ بی یا کوچرائی محسوس کنگ بہ بی۔ انچو کجا گڑا آزادی ءِ تحریک ءِ تہا، آزادی ءِ بھی تحریک ءِ تہا جنجال استاں، مشکلات استاں۔ باید مارا ہمے کہ لیڈرانی ما نام داتگاں، اکا گوشی لیڈر، ما گوشی لیڈر باز بوتیں نا تو باز جوان تا وڑیں لیڈر ببوتیں کہ ایشی قوم ءِ مفادات را پچارتے وتی ذاتی مفادات قربان کرتے نا، پاپولر مخلوق ءِ وڑا کہ مخلوق ءِ ہما چی گوشے رویہ، سوچ یا کسانیں مچن پہ یک کسانیں واقعہ یا باز برزا رو اور باز جیلا رو، باز زوزو مایوس بی، باز زوزو خوش بی، چو کراچی اسٹاک ایکسچینج ہے گا۔ آئی بایدیں ہما مچن زوزو چو مکپی و زوزو چست مبی ایشی ہیں، آئی ہما معیار، آئی ہما اسٹینڈرڈ، آئی ہما رائے، آئی موقف۔ گڑا آبدار دومی پدا مارا مخلوق ءَ را، خاص کر نوجوانانا، دومی ایجوکیٹڈ مردمانا، باید مارا زانت، علم، روشنی، ڈارکنس کہ ہستیں، ڈارکنس ہر چکتا ہمیں نادیدہ قوت آنا فائدہ داں، ہمیں پولیٹیشن آنا فائدہ داں، ہمیں ایکسپلائٹر آنا فائدہ داں۔ ما ڈارکنس ءَ ما باں، اگنورنس گوشاں وت ڈسٹرکشن، اگنورنس مخلوق ءَ را وت تباہ برباد کن۔ اگنورنس ءَ تی مخلوق ءَ تی ناجائز فائدہ چست کن۔ ہمیں اگنورنس کہ ترا مردم استعمال کن۔ باید ما علم حاصل کناں، ما چاراں اور ما جدوجہد ءَ وتی بہتر طریقے ءَ نوں جوان کناں، یک جا کوشش کناں کہ قوم ءَ وتی قوم ءِ خلاف ءَ وتی جند ءِ طاقت ایں، وتی جند ءِ صلاحیت ایں، وتی جند ءِ ہر چیزے وتی جند ءِ قوم ءِ خلاف ءَ مہ دیاں، آرا یک جا کناں، قوم ءِ مفاد ءِ خاطر استعمال کناں۔ منی خیال گوشگاں دیما بیت کن یک جوانیں چیزے دیما اتکاں اور اگہ اے طریقے بھی منا نہ لگی، ما متفق نہ، ما کنونس نہ کہ ما گوشیں کہ جدوجہد ءِ تہ ریفارم کائیگی، ما ہمے ٹائم باز مردم ہمے چیزانی گوشتگاں نا غلط ایں، ایشیں۔ آخری وت ہما چیز گوشت کہ نا، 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 ما ہرچی کرتا غلط بیتگاں۔ سر سر ہمے جدوجہد ءِ تہ کہ مخلوق ءِ سرا طاقت استعمال کنگ بیتگ، ہرچی بیتگ ات، گوں ہما مردم درا سرکار ءَ شتاں، سرنڈر کرتاں، مرچی وت باز مردم منگ ءَ کہ آ چیز غلط بیتہ۔ مرچی بھی بیت کہ ما باز چیز ءَ را جوان سرپد بیگاں یا مرچی ما گوشیں جوان ایں، 5 سال ءَ بعد ما آرا پدا گوشاں غلط بیتہ۔ گڑا آیا مئے قوم تجربہ گاہ، ما وتی مخلوق ءَ را یوز ایز اے گنی پک بکناں کہ ما را ہر وقت ما تجربہ گاہ وڑ استعمال کناں؟ نہ، مارا باید انوں حالاتانی تحت وتی ذاتی مفادات، وتی گروہی مفادات یلہ دیگی، عظیم تر قومی مفاد ءَ کار کنگی۔ من گوشیں بیت کن چیز جوان با، خاص کر نوں نوجوان، خاص کر یورپ ءَ اتکگاں، ادا بایدیں واناں، علم حاصل کناں اور ہمے جوانیں کنسٹرکٹیو ڈسکشن و ڈیبیٹ ءَ دیما براں کہ ما چون بہتر سے بہتر وتی قوم ءَ یک جوانیں مستقبلے اور جوانیں سمت و ڈائریکشنے دات کنیں۔ جی۔ جی، منتواراں جک شما وہدی مئے دیوان ءَ، مرچی مئے وہد و پاس ہم دا آسر بئیگ ءَ ایں۔ یک برے پدا ما شمئے منت ءَ گراں شہ گدان ٹی وی نیمگا۔ تئی باز باز منت وار۔ جی شرفمنداں، چو شما اشکنگ ءَ ات واجہ شبیر بلوچ کہ گپ کنگ ءَ کہ بلوچ قومی جنز اور لیڈر ءِ سرا درہیں گپانی آخر ءَ ما صرف یک گپے گوشاں کہ سیاستدان یا کہ گروہی لیڈر ہمائیں کہ وتی راج ءَ یا کہ وتی مخلوقات ءَ یا وتی گروہ ءَ وش کنگ ءِ جد و جہد ءَ کنگ ءَ ایں۔ بلے قومی لیڈر وتی قوم ءِ، وتی راج ءِ، وتی مخلوق ءِ وش کنگ ءِ نہ، بلکہ کامیاب کنگ ءِ جد و جہد ءَ کن۔ نوں مئے ہما لیڈر کہ آ کار کنگ ءَ آں، بحیثیت قومی لیڈر، آ وت بچاراں کہ آ قومی لیڈراں یا گروہی لیڈراں یا کہ علاقائی لیڈراں، او آیانی لمٹ اور آیانی کساس چی ایں۔ گوں مروچی ہمے دانکاں وہد دیوان وہد و پاس آسر بی، تا دیمیں مراگش ءَ زندمان وش۔